پیش کرݨا پوسی۔ ٹائر چینج کریسوں ٻیا۔ ہاں۔ گندے نہ ہیں تیندے موٹر سائیکل، پیسے ݙیو، ٹائر چینج کر گھنے ہیں، کوئی مسئلہ نہیں۔ اچھا، ٹھیک ہے، ݙیندے۔ کہیں ویلے پیسے بھرے چا کیتے کرو۔ کوئی ڳالھ نہیں۔ ہاں۔ چلو، جݙاں خراب نہ، نہ، ٻہوں نہ کراؤ، کیونکہ حالے تاں مہینہ ہی کونی تھیا موٹر سائیکل کوں۔ جیلے مہینے توں بعد جیلے کجھ ٹائر پنچر تھیوے نا، حالے تے تاں ہک پنچر ہی کونی تھیا موٹر سائیکل۔ کیونکہ بھائی جان، اوں ٹائم سردیاں ہن، نہیں تھیندا، ہݨ ہاں۔ گرمیاں ہن، جیوندی آرام ایکوں اے، او ٻیا ہئی، 20 ماڈل، اے 22 ہے، تاں ہݨ گھدے میں۔ کوئی ڳالھ نہیں، ٹائر تاں چار پلائی دا نا۔ ہاں، ٹائر چار پلائی دا۔ چار پلائی تے بھروسہ نہ کیتا۔ کیونکہ تیݙے سامݨے اساں کرݨ سفر ٹھیک سارے۔ ہاں، اے سارے تیکوں پتے کم جو او جے یوٹیوب تے واسطے تیکوں پتے بھڄݨا پوندے انتے انتے۔ جی ہاں۔ سین جب تک اچھے نہ ہوون تاں عوام آہدی ہے پتہ نہیں کتھوں دے ہن پینڈو۔ جی ہاں۔ سین ول بݨاوݨے پوندن یوٹیوب تے، ول تھوڑے محنت تاں تھیندی ہن۔ بالکل، بالکل۔ تیݙے سامݨے تاں 20 کوں ویچ کے 22 گھدے تے ہاں۔ یار چلو۔ سفر۔ ساݙا مہربانی کرے، ساݙے تے ہاں۔ شفقت کرے۔ شفقت کرے یار، سارے ویڈیو ݙٹھیا کرو۔ اور ݙوجھی ڳالھ اے ہے کہ سارے چینل کوں سبسکرائب بھی کیتا کرو۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ ساکوں تھوڑی جئی سپورٹ کیتی کرو تاکہ ساݙا دل ہی خوش تھیوے تے اساں تہاݙے تے ٻہوں زیادہ خوش تھیوں۔ اڳے بھی خوش ہیں تاں ہݨ ہی اساں تہاݙے نال خوش تھیوں۔ اے پچھوں بھی دوست ساݙے آندے پن تاں تہاکوں اساں ݙسا تاں نہیں کہ اساں کیڑھی چیز، کیڑھی جگہ تے ویندے پئے ہیں۔ تاں پہلے تاں السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہے، طبیعت شبیعت ٹھیک ہے؟ امید کرنا سارے خیر خیریت نال ہوسو۔ ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں سبسکرائب کر گھنو، کیونکہ ویڈیو تاں شروع تھی چکی ہے پہلے دی وی۔ اساں آدھے وچ سلام پھریندے ودے ہیں، اوں ویلے گپ دے ماحول وچ ودے ہاسے، سدھی پچھو تاں میکوں وی سلام بھل ڳیا ہے، تاں اس وجہ نال ہݨ اساں تے ایجھیاں چیزاں محسوس نہ کیتیاں کرو، کوئی ڳالھ نہیں، انسان ہے، غلطی تھی ویندی ہے، بندہ بھل ویندے۔ ضروری تاں نہیں کہ انسان 24 گھنٹے بھئی کوئی روٹین وچ ودا رہے۔ روٹین وچ ودا رہے۔ لیکن انسان ہے، بھل ویندا ہے، مہربانی کیتی کرو۔ ہاں، اے ہݨ اساں اے ݙیہدے پئے پچھوں ہن لا، پچھوں ہی بندے ودن تاں تقریباً اڳاں ہی ساݙے کم سے کم میرے ذہن مطابق تاں 20، 30، 35 لڑکے اڳاں ہی پہنچ چکے ہن۔ اڳاں میچ ہے تاں اڄ اساں تہاݙے نال میچ دی ویڈیو شیئر کریسوں، میچ دا ماحول جیڑھا ہوسی تہاکوں او ݙکھیسوں۔ تے ݙوجھی ڳالھ ہے جیڑھا کوئی باقی دا ماحول ہوسی تاں او وی اساں تہاݙے نال شیئر ضرور کریسوں۔ اڄ کافی اچھا اور پیارا ماحول ہوسی، تاں انشاءاللہ تساں ویڈیو آخر تے ݙیکھسو تاں تہاکوں مزہ آسی، کیونکہ ویڈیو آخر تائیں نہ ݙیکھسو تاں تہاکوں ویڈیو دی سمجھ ہی کونی آوݨی، کیونکہ اگر بندہ ویڈیو آخر تائیں ݙیکھے تاں پتہ لڳدے کہ ویڈیو دا کیا سین بݨے، کیا نہیں بݨا۔ تاں ضرور تساں ݙیکھسو ویڈیو اینڈ تائیں۔ تاں ہݨ اساں اتھوں بس تقریباً ادھا رستے دا تاں سفر کر چکے ہیں۔ جیویں اساں اتھاں پہنچدے ہیں، باقی دا جیڑھا ماحول ہے، کیا روٹین ہے، جو ہے، تہاݙے نال اساں ونڄ تے اتھاں شیئر کریسوں۔ تاں ویڈیو بار بار میں ایہو چیز آہدا پیا کہ ویڈیو اینڈ تے ضرور ݙٹھی کرو۔ ویور، ماشاءاللہ، پچھے ݙیکھو کتنا خوبصورت نظارہ ہے ساݙے گاؤں دا اور کتنی خوبصورت جگہ ہے۔ چل یار، تہاکوں پچھے نظر آندی پئی ہوسی تاں شہریاں کوں ایں چیز دا گھٹ ودھ پتہ ہوندے، زیادہ تر اساں لوگ ایں چیز دا، ݙیکھو کتنا خوبصورت ہے پچھاں۔ بھائی جان، ایں چیز دا نا جس ٹائم اے تیار تھی ویندے، ایں چیز دا گھیو بݨدا ہوندا۔ اے ایندا تہاکوں ناں نہیں آندا تاں کمنٹ وچ ݙسائے بھئی کیڑھی چیز ہے۔ اساں تہاکوں ݙسیندے پئے ہیں، اے سورج مکھی۔ اگر جنہاں کوں پتہ ہے ایں چیز دا تاں او ضرور کمنٹ وچ ݙسیسو، تہاکوں پتہ ہے یا نہیں۔ جنہاں کوں نہیں تاں او وی مزید میں تہاکوں ݙس تاں چھوڑے، تاں مزید ہی اگر کوئی ڈسکس ایندے بارے کرݨا چاہے تاں کوئی مسئلہ نہیں، اساں انہاں کوں ݙس ݙیسوں۔ تاں ماشاءاللہ کتنا پیارا سین ہے، اور اس دیہات دے وچ نا ایہو جہے پیارے پیارے ماحول تے پیارے پیارے نظارے ہوندن، اس وجہ نال نا بندے خوش خوش ودا رہندے۔ شہر وچ بس بند کمرے، بند روٹین دی وجہ نال نا بندہ کافی سارا بور تھیندے۔ انتے تاں بندہ نکل ویندے نا انجوائے کرݨ، جنتے نکلا ونڄ، جیڑھا پاسا گھدی ونڄ، کوئی مسئلہ ہی نہیں، نہ کوئی روکݨ والا ہوندے، نہ کوئی کترݨ والا ہوندے۔ اس وجہ نال تاں اساں تقریباً اس ٹائم اساں تقریباً نال پہنچ چکے ہیں۔ حالے وی سندھ دریا تے پہنچ چکے ہیں۔ میچ ساݙا کافی دور ہے۔ حالے وی ݙیکھو بندے تاں آہدن بھئی تقریباً حالے 5، 7، 8 کلومیٹر سفر پئی ہے۔ ݙیکھو کتنا سفر ساکوں اڳے ڄاݨ کرݨا پوندے۔ تاں جیویں جیویں اساں نال لڳدے ہیں تہاݙے نال شیئر کریندے ہیں، جیویں جیویں پیارے سین، جیویں جیویں پیارا پیارا ماحول ہوسی تہاݙے نال اساں نال، تساں ساݙے نال رہوݨے تے ویڈیو سکپ نہیں کرݨی، بالکل اینڈ تے ویڈیو ݙیکھݨی ہے۔ تاں گزارش ہے، بار بار میں اے آہدا پیاں کہ تاکہ تہاکوں ساری ویڈیو دی سمجھ آ سڳے۔ فائنلی اساں اس ٹائم پہنچ چکے ہیں بالکل اتھاں دیہات ہے، بس اتھاں کوئی چیز نال اتنے گھر کونی، بالکل ویران جگہ ہے۔ ݙیہدے وے پچھے مونگی شونگی کاشت تھئی وی پئی ہے، لوکاں دی اتنی وݙی مونگی تھئی وی پئی ہے اس ٹائم۔ ݙیہدے پئے وے بالکل کشے کونی اتھاں، سارا ڈگر ہی ڈگر نظر آندے۔ بڑے دور دور گھر ہن پئے اتھاں، ایجھی جاہ تے میچ کروائی پئن۔ سمجھ نہیں آندی کہ اتنی دور اساں کیویں آ ڳئے ہیں اتھاں۔ صرف کیا ہے، شوق ہے ساکوں۔ شوق بعد تہاکوں پتہ ہے، جیڑھی چیز دا شوق ہووے نا، کہیں چیز دا شوق ہووے، جیویں کہ لوگوں کوں تتراں دا، ٻٹیریاں دا، ککڑاں دا، کہیں کوں کیڑھی چیز دا شوق ہو، تاں شوق دے پچھوں لوگ کجھ وی کر سڳدے ہیں۔ جیویں والی بال ہے، ہر شوق ہر کہیں دا اپݨا اپݨا۔ تے ساݙا جیویں شوق ہے کرکٹ، اساں ہݨ ݙیکھ اتھاں پہنچ ڳئے ہیں۔ اساں ہݨ تقریباً، یقین کرو، گھٹ ہی سفر کیتے تے 30 توں 25 کلومیٹر تاں پکا سفر کیتے، اور او وی دریا سندھ دے قریب۔ اساں دریا سندھ دے اتے آئے کھڑے ہیں بالکل۔ او پچھلی سائیڈ تے، اوں سائیڈ تے دریا سندھ ہے۔ تاں اساں کافی سفر کرݨ دے باوجود تقریباً اساں ہݨ گراؤنڈ دے وچ اساں پہنچݨ والے ہیں۔ تاں باقی گراؤنڈ وچ جیلے پہنچدے ہیں تاں بعد تہاکوں اتھوں دا نظارہ ݙکھیندے ہیں۔ تہاکوں میں آکھا ہی نا، تساں ویڈیو صرف اینڈ تائیں ݙیکھݨی ہے۔ اگر ویڈیو اینڈ تائیں ݙیکھسو تاں تہاکوں مزہ آسی، اگر ویڈیو نہ ݙیکھسو تاں تہاکوں مزہ ہی کونی آوݨا، تساں ماحول کیویں ݙیکھسو۔ دبئی پر گئے تھے نا۔ نہیں، نہیں، یہ دبئی ہے۔ اچھا، ہم ابھی نہانے جا رہے ہیں۔ کیڑھا ڈیزرٹ ہے؟ ڈیزرٹ ایریا بڑے ریتلا علاقہ ہے۔ ہاں، ریتلا علاقہ ہے۔ ݙیہدے پئے ویور اساں کیڑھی جاہ تے آئے ودے۔ صحرا میں گئے۔ ٹوٹل ریت ہے۔ تے ماحول تہاکوں اساں پچھے وی ݙکھا ہیں جیڑھا ہئی۔ تے اتھاں ہݨ اساں اس دریا دے اتے آئے ودے ہیں، ݙیکھ سارے گھمݨ پھرݨ تے میچ ہی ہے تے ٻہوں ڈھیر ماحول ہے۔ تے ݙیکھو اس سائیڈ تے سارا ماحول چیک کرو، دریا دے وچوں اساں ٹپ کے ویسوں، بڑا مزہ آسی۔ سعودی آئے ودے ہیں؟ ہاں، سعودی آئے ودے۔ اے وی بھائی میں سمجھ سعودی ہے سمجھو۔ اساں جیڑھا سفر کر تے آئے کھڑے ہیں، ساکوں تاں ایویں لڳدے کہ اساں سعودی آئے کھڑے ہیں سارے۔ ٻیا کون ہے نال؟ نہ، نہ، انہاں نال ٻیا تریجھا کون ہے؟ غزنی کوں کون ہے؟ غزنی انہاں دی ٹیم وچ کھیݙدا پئے۔ مرے کیا ٹھان ہے ہݨ تو تھاں تے ککرے نے تھا۔ جندڑی ہر کہیں کوں لالا پیاری ہے، جندڑی کہیں کوں پیاری کونی اڄ کل دے دور وچ۔ دریا چا کے وڑدے پئے نا تے بھئی او ٻڈ ونڄ کے، جندڑی ہر کہیں کوں پیاری ہے، کہیں کوں پیاری کونی۔ تاں ݙیکھو ماشاءاللہ اساں اس ٹائم دریا دے اتے موجود ہیں، سیر کریندے ودے۔ اڄ عید دا ݙوجھا ݙینہہ ہے، تاں واتی سارے کوں مبارک ہووے عید دی۔ تاں اڄ اساں اتھاں آئے ودے ہیں میچ کھیݙݨ، کافی دور، کافی سفر کر کے آئے ودے ہیں۔ ݙیہدے پئے پچھے دوست ہی کھڑے ہن۔ اس سائیڈ تے میں تہاکوں پہلے کرکٹ دا ہی نظارہ ݙکھائے، واتی ونڄ تے ݙکھیساں۔ تاں انشاءاللہ اڄ جس ٹائم ساݙی بیٹنگ شروع تھیسی نا، کوشش تاں میں کریساں بیٹنگ دے اتے لڑکیاں کوں آکھساں کہ ویڈیو بݨیسن۔ ہکے تاں ویسوں زیرو تے، تے ہکے وقت تہاکوں پتہ لڳ ویسی کہ کیویں اساں اچھی کرکٹ کھیݙدے ہیں یا ماڑی کھیݙدے ہیں۔ تاں زیرو تے لڳے ڳئے تاں او نصیب ہے، کیونکہ کرکٹ دا ہک حصہ ہے کہ آؤٹ تاں بندہ تھیندا رہندے، چاہے زیرو تے تھیوے وت نہ تھیوے، تاں وت تہاکوں پتہ تاں ہے کہ بندہ کیڑھے طریقے نال، کیڑھے ماحول نال پٹیندے۔ تاں باقی جیڑھا میں تہاکوں بیک کیمرے نال جیڑھا سین ہے سارا بیک کیمرے نال ݙکھینداں تاکہ تہاکوں مزہ آسے ہک واری۔ اے بھائی دریا دے وچ وڑا تے کیش سوڑی ہے۔ یہ دیکھو ہمارا منڈا پار کر دیا۔ چل اوئے، دھک مار کے ݙکھا پاݨی دے وچ، پروں بھڄ کے آ۔ او ہے بخیر ہے، چل۔ چنڳا ٹیٹ کر تے دھک مارے تے پٹھی کھمبی کھا، پٹھی۔ نہ کر تنگ ایویں۔ اور فائنلی اساں گھر واپس آ چکے ہیں، کرکٹ توں میچ ہار کے مکالا مل کے واپسی آئے۔ اتھے ݙیکھ روندا ٻیٹھے۔ ہݨ اساں اے ساری عوام ساری آئی کھڑی ݙیہدے پئے نیٹ والی سائیڈ تے ساری عوام۔ ہݨ نیٹ ݙیکھ کے اتھے ݙیکھ ساݙے نال کیا بݨدے، کیا مکالا ملینے ہیں۔ تے میں تاں پچھلی ویڈیو دے تے اینڈ کریندا پیاں۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، بیل آئیکن کوں دبیسو اور دوستاں نال ضرور شیئر کریسو۔ انشاءاللہ ملدے ہیں ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔ تے ݙوجھی ڳالھ اے کہ میݙے نا تھوڑا کن دا مسئلہ بݨ ڳیا، اتھاں زخم تھیا کھڑے پچھوں، ایݙا درد ہے، میں تاں بے ہوش تھیا ٻیٹھا اکا تے۔ دعا کریسو کہ میݙا جلد سے جلد کن ٹھیک تھی ونڄے۔